اولی بانور و سالونک۔ انسانانی توکے اولی بانور و سالونک حضرت آدم و بی بی حوا نشتگاں تستے سرا۔ فرشتہ پیداکاں چارگے، مبارک بادی دیگاں، اے آدم مبارک بی بی، اے بی بی حوا مبارک بی بی۔ ہمے ٹیما امام فخر الدین رازی رحمت اللہ علیہ ہمے حدیث ءَ را کہ بیان کاں، اللہ اللہ، منی و تئی کرے تست آسنیگا، منی و تئی کرے تست داریگا۔ واجہ فرمائے، آ تست کہ جناب آدم و بی بی حوا نا نادینگ بوتا، ہمے تستیا، بلکہ رب العالمین آ تستارا خالصی سورے گوما بنائینتا۔ ہاں، اے ادے تستا سینگارا، لیٹکی جنا، کمکمئی جنا، لیکن آ تست کہ بی بی حوا اور حضرت آدم علیہ الصلوۃ والسلام نشتگاں، فرمائیتی آ تستے کنارا موتی لگتا اور یاقوت لگتا۔ وہدی کہ نشتگاں ہمے ٹیما نو رب العالمین فرشتاناں گو، اے فرشتاں، بروئے جنتا چہ یک کلاہ و یک چادری بیارے۔ ہاں، اے چادر منی مات و گوہاراں، اولی جنین بی بی حوا ایں۔ چادر، چادر کہ بی بی حوا را سرا دا، کیا سرا دا بھائی؟ زورے گوا بوشے، کیا سرا دا؟ بی بی حوا۔ اللہ سرا دا، کیا سرا دا؟ بھائی شما پریشان بوگا اے گپاں چی؟ کے کے پریشان بوگا دستا چست کنے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گوشی یک ملا استا۔ آ بیانی غریبا نہ زانت، بلے انچو نان گپت و وارتے، کوہنیں زمانہ گپے۔ ایشی چارے کہ ما وا بیان نہ زانی۔ نو ما یک انچیں ترتیبی بکئیں کہ منی ورگ بھی بچنی، پیسہ بھی بملی، مردم بھی منا چہ چی ببا بھئی؟ خوش بہ، مردم بھی خوش کنگ لوٹا نا۔ اے مولوی صاحب چارے ما الحمد و قل اللہ کم سے کم زانی۔ شو ممبر سرا نے جمعہ روچیں، ٹیں ٹیں دراجیں پشکے گورائیں، ماشاءاللہ رش مبارکی بھی مزنا، جبہ بھی گورائیں، شو ممبر سرا نشت۔ خطبہ وان، الحمد وان، سورت وانتی۔ نو، آئی چارے ما وا بیان نزانی، بلائیں بلائیں مردم منی کرا نشتگاں۔ گڑا ایشا چی کو؟ انچو کہ خطبہ کٹے، ہچ گپی نہ جا۔ گوشتی شما سمجھتا؟ دیمے مردم کو آئی واجہ ما سمجھتا۔ اے مولوی صاحب ممبر یلہ جھلا نے، چی شما کہ سمجھتا منی بیان فائدہ چی؟ شما ہمے وڑے نہ نا؟ ہاں، بگوش سبحان اللہ۔ انگہ پر دیمے گپا گوش دارے، دیمے جمعہ بو۔ دیمے کہ جمعہ بو، پدا مولوی صاحب ات ماشاءاللہ ٹینٹی جمعہ گورائیں۔ ہاں؟ ملا ویسے بھی جلوہ دیا، بگوش سبحان اللہ۔ عالم ویسے بھی الحمدللہ چونکہ بھائی جلوہ دا، بلی چاہے سبزہ رنگینی، سیاہینی، بلے عالمی نامی پری الحمدللہ جلوہ دا۔ جلوہ دا نہ دا۔ اچھا، دگہ یک گپے، عالم کرا یا کلداری چاہے مبی، پدا بھی سوٹا بوٹی چکری، بگوش سبحان اللہ۔ ہاں، اے مولوی صاحب دیمے کہ جمعہ بو، پدا ممبر سر نشت۔ پدا وتی خطبہ وانت و بلے مردماں یک مشورہ کتگا۔ مردماں گو اے مولوی صاحب ما رد دیگا ایں۔ نو چو بکنے کہ ما ای رندا گوشتہ کہ ما سمجھتا، نو ما ہچ نہ گوشاں۔ شما پشت مردم بوشے ما سمجھتا، بلے مارا دیمے کا سمجھاری نی۔ اے مولوی صاحبا اولی الحمدہ خطبہ وانت و قرات پورا کو، گوشتی شما سمجھتا؟ پشتے مردماں گو، درسیناں گو، گوشتی واجہ ما ہچ نہ سمجھتا۔ اے پدا چلا ایرا۔ چی شما کہ نہ سمجھے، گڑا منی بیان فائدہ چی؟ اچھا، اے جمعہ بھی گوست۔ سیمی جمعہ، نو مردماں گو بھائی دگہ راہ نی۔ پشت مردم بگوشن شما سمجھتا، ما گوشاں ما نہ سمجھتا۔ مولوی صاحب سیمی جمعہ پدا ہٹا کٹا ٹینٹی آتکو ممبر سرا نے۔ نو کہ خطبہ ختم کو، ہاں، سمجھتا نہ سمجھتا؟ پشتے نہ کو واجہ ما سمجھتا، دیمے کو واجہ ما نہ سمجھتا۔ اسی پشتے مردم دیمے کا بے سمجھا۔ پدا چل رہی۔ ہاں، نو شمے اے وڑی حال ما بھی شرے نا۔ من نو کو بگوشے، ما کو اللہ نام بگرے، درسیش نہ گوشا۔ شما ہما مولوی صاحب پہ من نہ کنگے، من نو جلا ہی بے بلکہ۔ ہاں بھائی، بگوشے سبحان اللہ۔ اللہ نام چی مردم زبان تر و تازہ بی، بگوشے سبحان اللہ۔ پورے آپسر آواز برو، بگوشے سبحان اللہ۔ ماشاءاللہ۔ مچی گوشگا تو کہ اللہ پاک فرشتانا دیم the برو جنتا۔ یک کلاہے بیارے، یک گشانے بیارے۔ گشان مرچی جنینانا سرائیں۔ ای ہما ٹیبا اللہ پاکا وت حکم داتا فرشتانا کہ بی بی حوا سرے بدی۔ گشان جنین عزتی اور کلاہ کئی عزتی بھائی؟ مردین عزتی۔ ہر ٹیم ای دیگه ٹیم اگر کلاہ سرا نہ کنے، کم سے کم نماز روے کلاہ سرا بکن۔ فرشتہ شتاں کلاہ آورتی۔ جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرمائنی، وقتی کہ آ کلاہ آرگ بو، گشان آرگ بو، آ کلاہ چمکگان، مکللۃ بالدر والیاقوت۔ اللہ پاکا ای کلاہ و گشانارا موتی جتگا کنارا چمکگا، یاقوت جتگا کنارا چمکگا۔ تمامی فرشتہ گشگا لگتا، مبارک بی بی اے آدم، مبارک بی بی اے حوا، شمارا دوئینا مبارک بی بی۔ چونی سوری منی عزیزان، نکاح کے وانینگائیں بھائی؟ زورے گما کے وانینگائیں؟ مبارک بادی فرشتہ دیگاں اور اللہ نیمگا چی مبارکی نکاح کے بو۔ نو اللہ پاک حکم دا، اے منی فرشتہ، بروے نو بانور و سالونکانا لوگی لوٹی۔ انچو کہ نکاح چی بعد دنیا توکا سالونکارا دستا گراں، بانور کشا نادیناں، لوگی دیاں تاکہ تنہائی توکا گپ و تران بکناں۔ رب العالمین جناب آدم و حوا سلام اللہ علیہما را حکم دا کہ اے منی فرشتہ، اے دوئیں بانور و سالونکانا ببرے جنت ءَ، اشانی لوگا سر بکنے۔ ہاں؟ چونیں بلائیں عزتے۔ پرچہ چی بوگائیں بھائی؟ نکاح بوگائیں۔ ہاں؟ انچو کہ واجہ بار بار گوشی، سالونک واسطہ و ہمیں گپ ہستی، ہمیں ٹیم سالونک نکاح بھی برنتی لوگا، گونڈو چین سے دور ہے سالونک پیداکے، گوشے سبحان اللہ۔ کے پیداکے بھائی؟ سالونک گل بھی اگر نا گم بھی۔ ہاں، گلا چی بال بھی ہمیں ٹیبا۔ اے ٹیبا پیتی اگر پوچھتا ہے نا، پیتا بھی نہ پاک وقت پیسرا روتا۔ ہاں، پرچا؟ ما گوشگا تو اللہ الصمد۔ اللہ چی بھائی؟ بے نیازی ذاتی۔ اللہ کسی محتاج نہیں، محتاج کئی؟ انسان۔ جناب حضرت آدم علیہ الصلوۃ والسلام محتاجی، رات و سکون نہ ملگائیں، پریشانی۔ اللہ پاکا آئی محتاجا را دور کو، بی بی عطا فرمائیں، لوگ بانکی عطا فرمائیں۔ جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام محتاجی، چک لوٹگائیں۔ اللہ رب العالمین جناب حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام عطا فرمائیں۔ جناب زکریا علیہ الصلوۃ والسلام محتاجی، چک لوٹگائیں، رب العالمین یحییٰ عطا فرمائیں۔ نو بس، من کم و جواب بھی دیے، موتی بیان ختم کر۔ بے نیازی ذات کئیں؟ زور گما بلے بگوشے شر۔ جناب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کیا چی لوٹے بھائی؟ جناب زکریا علیہ الصلوۃ والسلام کیا چی لوٹے؟ جناب یوسف علیہ الصلوۃ والسلام کنعان چاہ توکان کیا چی لوٹے؟ اللہ۔ گڑا درست کئی محتاج ہیں بھائی؟ ہمیشہ روشن اللہ الصمد۔ انسان را جنے ضرورت ہے، انسان محتاج ہے۔ انسان را چکے ضرورت ہے، انسان محتاج ہے۔ اللہ الصمد، اللہ بے نیاز ہے۔ اور انچو کہ جنے ضرورت نہیں، اللہ لم یلد ولم یولد۔ اللہ نہ کسا چہ پیداک بوتا، پرچا کہ اللہ پتے بھی ضرورت نہیں۔ ولم یولد، اور کس اللہ چہ پیداک نہ بوتا، پرچا کہ اللہ چکے ضرورت نہیں۔